السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا سݨاؤ، ٹھیک ٹھاک ہو؟ ٹائٹ فائٹ ہو؟ ٻیا حال ہو، ٹھیک ہو؟ اساں ٹھیک ہیں، اللہ سوہݨے دی رحمت ہے، ٹھیک ٹھاک۔ آ ݙیہدے پئے ہوسو سامݨے اساں ٻنا بݨائے، اے سامݨے ٻنا بݨیا پئے۔ تو گھاہ دا تھیا ودے اینڈ، گھاہ دا اینڈ تھیا ودے، تے ولا اساں ٻنے شنے بݨائن، ٻنے، ٻنے، ٻنے۔ اے ݙیہدے پئے ہوسو۔ دربا شربا مارے، اے درب شرب مریج ڳئے، صاف تھیا پئے۔ ٻیا دوست بھراوو ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہو، ٹھیک ٹھاک ہو؟ پرسوں یار نور پیر سئیں دی دربار دا عرس ہئی، میں کینی پہنچ سڳیا، نہ تاں تہاکوں عرس دی ویڈیو ݙکھاؤں ہا۔ تے اساں ویندے تاں ہر سال ہاسے، لیکن پرسوں میں کینی ونڄ سڳیا، میکوں پتہ کینی لڳا۔ میکوں کل پتہ لڳے بھئی عرس تھی چکے۔ ٻیا دوستو ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں اے دوستاں بھراواں کوں ماحول ݙکھاؤں۔ ٻنا صاف تھیا پئے، اے کیݨ جلے آسی ولا ایندے نال اے سیٹنگ تھئی ویسی۔ گھاہ دا اینڈ ہے بالکل۔ گھاہ دا اینڈ تھی ڳئے۔ تے اے سیٹنگ کیتی ہے۔ ایندے نال زمین ذری ٹائٹ تھی ویندی ہے، درب شرب پٹیج ویندے۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو۔ اے سیٹنگ کیتی ہے۔ اے ہݨ ولا جلے زمین واہوݨی پوسی، ولا کیݨ نال اے چھک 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 گھنسی۔ بالکل ٻنا بݨ ویسی ٹائٹ۔ اتنا تے ہک درب ہونا ہئی ایں جا تے۔ اے درب مار ݙتے اساں۔ ماحول بݨا ݙتے، ماحول۔ ٻیا دوستو بھراوو ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سامݨے بٹھا ہے، بٹھا۔ بٹھے وچ بھرائی تھیندی پئی ہے۔ اے سکا گھاہ اساں کپ گھدے۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو۔ ہݨ ولا اساں ساوا گھاہ رہوݨے۔ اے گھاہ ہݨ ختم تھیندا پئے۔ ایکوں اڄاڑ تے ڈھانڈے چرا چھڑیسن۔ ڈھانڈے چرا تے ولا ٻیا گھاہ رہیسوں برسین۔ ٻیا گھاہ برسین رہیسوں۔ ٹھیک ہے دوستو، چھوٹی ویڈیو صحیح ہوندی ہے۔ چھوٹی ویڈیو تے بندہ تھکدا کینی۔ چھوٹی ویڈیو جلدی مک ویندی ہوندی ہے۔ بھائی انشاءاللہ ول وݙی ویڈیو ݙکھیسوں کہیں پروگرام دی انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، تے ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کریسو، لالا فیاض یوٹیوب چینل۔ ٹھیک ہے دوستو، السلام علیکم۔